السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل مار کے جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہا تے پیارا جیہا خوبصورت والا کمنٹ کر گھنو۔ اڄ کا مزیدار ویڈیو شروع۔ اس ٹائم آ چکے سے، ہاں ویور، اساں آ چکے سے دکان تے، ٹوپیاں گھندے سے خوبصورت۔ ساݙا دوست ݙیہدا کھڑے ٹوپیاں کوں، پسند کریندا کھڑے، جیڑھی ساکوں پسند آندی تہاکوں ویو ݙکھیندے دکان دا۔ ماشاءاللہ ساݙے گاؤں نویں دکان لڳی ہے، ساݙے ویور آوݨی تاں سستیاں چیزاں ملن، اتھوں گھدا کرو۔ اے نے ویور ویو چیک کرو، ماشاءاللہ خوبصورت ویو ہے۔ میں کہ پہلو کولو ولاگ سٹارٹ کر گھناں، پچھے ٹوپیاں کوں پسند کریندے سے، ولاگ نال نال بݨیندے سے۔ میں ہر روزانہ انٹرٹین تہاکوں کریندا رہنا، کھلیندا تے ہسیندا رہنا۔ اے نے ویو وچوں دا ݙٹھا ہی نے۔ ٹوپی توں چیک کر۔ میں چیک کیتی کھڑاں، توں تاں ݙے۔ پسند آندی ہے؟ ہاں؟ پسند ہے سارے۔ سارے پسند ہن۔ اے نے ویور ٹوپیاں ݙٹھا ہی نے۔ اے نے ویور کپڑے ݙٹھے نے خوبصورت۔ اے ݙٹھا ہی نے۔ اے پوری دکان ہے، اے ویو چیک کرو۔ اے ݙیکھو۔ وقاص کوئی پسند کر یار۔ پسند کر، میں پسند کرے تھاں۔ دکان تے تہاکوں پتے اوں دکان تے ساکوں پسند نہیں ہے ٹوپیاں۔ تے مطلب ڳالھ دا اساں ویندے پئے ٹرݨ پھرݨ ٹور تے، آنے والے وقت دے وچ اساں ٹور تے ویسوں۔ تے تہاکوں انٹرٹینر ولاگ ݙیسوں۔ اس ٹائم ٻئی دکان تے پہنچے کھڑے، جُتیاں دی دکان تے ݙٹھا ہی نے۔ اے نے جُتیاں، اے ݙیکھو، اے ݙیکھو۔ ماشاءاللہ خوبصورت جُتیاں ہن، ݙٹھا ہی نے۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ اے نے ویو سارا ݙٹھا نے دکان دا۔ اے ݙیکھو، اساں ہر روزانہ کوشش تاں ایہا کریندے سے، اساں تے سارا ولاگ انٹرٹینر بݨے، ساݙے ولاگ نال ساݙے ویور بݨے جڑن، انشاءاللہ ساݙی کوشش تاں ایہا ہوسی۔ تے ساکوں ہݨ اتھاں ہی ٹوپیاں ساکوں پسند نہیں آیاں، جیڑھی اساں چیز ڳولیندے سے ہووے سستی تے ہووے اصل تے تھولے پیسے وی لڳن ویور۔ ایویں تاں ݙو نمبر کم توں تھیندا رہندے نا، ہک نمبر کم توں تے نہیں تھیندا رہندا۔ اے ہن دوسری دکان ویور، ݙٹھا ہی نے بالکل، اے ݙیکھو اے۔ اتھاں سستے سستے جُتیاں ملدیاں، پوری جُتیاں دی دکان نے پرلی اورلی بالکل۔ اے ݙٹھے نے سارا گاؤں، سارا شہر ہولے ہولے مطلب بڑھدا جڑدا آندے۔ شہر مطلب ودھدا آندے، اے ݙیکھو۔ اے سارا ویو۔ آ ڳیا دکاناں توں تھی آئے تے ہݨ سستے لنڈے دے وچ آئے کھڑے سے بالکل۔ اتھاں کوئی ݙیہدے تے کوئی ٹوپی شوپی، کوئی جوڑا موڑا یا کوئی جرسی مرسی ݙیہدے تے کوئی سستی چیز ملدی ہے تاں او گھندے سے۔ تہاݙے نال انشاءاللہ شیئر کریسوں، ساݙے ولاگ نال بݨے جڑے۔ ویور ہݨ گھندے پئے تے تہاکوں پورا پورا ویو ݙکھیسوں انشاءاللہ، ساݙے ولاگ نال بݨے جڑے رہوݨے۔ تے ݙٹھا نے پورا لنڈا ݙکھا، میرا کیمرہ مین ݙٹھا نے پورا لنڈا ݙکھا۔ ٹھیک ہے۔ انہاں کوں سستے ہی چیزاں ملدے، ساݙے شہر دے وچ ایویں چیزاں نہیں پیاں۔ بالکل اے دکاندار کوں ٻیٹھے تے گاہک کوں، گاہک کوں ٹورݨ والے۔ گاہک کوں مطلب سنبھالݨ والے۔ ٹھیک ہے نا؟ اے ݙیکھو، اے لنڈے دا مطلب اے دکان ہی نے بالکل، اتھاں لنڈا بالکل ختم ہو چکے۔ کیوں سردیاں بالکل ختم تھی ڄاون اس واسطے۔ تے کوئی ساکوں چیز پسند نہیں ہے۔ انشاءاللہ اڳلے ولاگ نال ملوں گا۔ اللہ حافظ۔ تے انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳے، اچھا لڳے تے چینل مانگو سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں تے پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر گھدا کرو۔